اهو جيڪو وڏو رحم ڪندڙ آهي. انهيء ئي قرآن سيکاريو. انهيء ئي انسان کي پيدا ڪيو ۽ ان کي ڳالهائڻ سيکاريائين. سج ۽ چنڊ ٻئي هڪ حساب سان هلن پيا. ۽ تارا ۽ وڻ الله کي سجدو ڪن ٿا. انهيء ئي آسمان کي مٿي کنيو ۽ انهيء ۾ ميزان رکيائين. تاڪه اوهان وزن ڪرڻ ۾ گهٽ وڌ نه ڪيو. ۽ جڏهن وزن ڪيو ته انصاف سان ڪيو، انهي ۾ گهٽ وڌ نه ڪيو. ۽ زمين کي ان پنهنجي مخلوق لاء ٺاهيو. جنهن ۾ قسم قسم جا ميوا آهن ۽ غلاف واريون کجيون آهن. ۽ ڌاڻو جيڪو زمين مان نڪري ٿو ۽ خوشبودار گل. پوء اي جنو ۽ انسانو! توهان پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندو؟ انهيء انسان کي ٺڪريء جهڙي چيڪي مٽيء مان پيدا ڪيو. ۽ جنن کي پيدا ڪيائين باهه جي شعلي مان. پوء اي جنو ۽ انسانو! توهان پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندو؟ اهو ئي ٻنهي مشرقن جو رب آهي ۽ ٻنهي مغربن جو. پوء اي جنو ۽ انسانو! توهان پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندو؟ انهيء ئي ٻن سمنڊن کي هلايو جيڪي پاڻ ۾ ملن نه ٿا. انهن ٻنهي جي وچ ۾ هڪ ديوار آهي جو هڪ ٻئي ۾ نه ٿا ملي سگهن. پوء اي جنو ۽ انسانو! توهان پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندو؟